بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں آپ کا اپنا دوست اعظم درد، آپ میرا یوٹیوب چینل دیکھ رہے ہیں، سن رہے ہیں، اعظم درد آفیشل۔ میرے سامنے میرے پیارے بھائی جان بیٹھے ہیں، ان سے گپ شپ لگاتے ہیں۔ یہ آپ کے سامنے یہ دیکھیں، ان کا موٹر سائیکل ہے اور ساتھ یہ روزی روٹی کماتے ہیں۔ کیا حالات چل رہے ہیں، انہی کی کہانی، انہی کی زبانی سنتے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہن سئیں؟ ٹھیک ٹھاک بھائی جان، الحمدللہ۔ اپݨا ناں ݙسیسو؟ فیاض حسین۔ فیاض حسین۔ فیاض بھائی، کیا حال ہن؟ ٹھیک وے؟ ٹھیک سئیں، الحمدللہ، اللہ پاک دا شکر ہے۔ اچھا، اتھاں سہی کڈھیندے ٻیٹھے وے؟ جی ہاں سئیں۔ گرمی ہے؟ گرمی ہے، شدید گرمی ہے، کیا کریجے، روزی دی کرݨی پوندی ہے، روزی روٹی دی۔ ماشاءاللہ۔ اچھا، اے اپݨا اے جیڑھا نظام ہے، اے موٹر سائیکل تے اے کیا چائی ودے وے؟ کیا سیل کریندے ودے وے؟ بس اے امب شمب چائی ودے ہیں سئیں۔ ماشاءاللہ۔ امب؟ پہلے کوئی خربوزہ وچیندے رہے ہیں۔ اچھا۔ فالسہ ویچے سے، ہݨ امب چائی ودے ہیں۔ اچھا، میں آکھیم کہ تساں فالسہ چائی ودے وے شاید۔ نہ سئیں۔ اچھا، ہݨ امب چائی ودے وے۔ جی، امب۔ اچھا، کیویں نظام چلدا پئے؟ بس شکر ہے الحمدللہ۔ اچھا، کتنی؟ اللہ پاک پوری۔ جی ہاں، بالکل۔ کتنی ݙیہاڑی تہاݙی بݨ ویندی ہے؟ بس اے کوئی کݙیں حساب نہیں لایا۔ نہیں، مثلاً ول وی آخر۔ اللہ پاک دا نظام ہے۔ جی۔ اے بس ایویں گزارا ہے، تھیندا پئے۔ اچھا، شکر ہے الحمدللہ کہ تھیندا پئے۔ اساں ہک بہانہ بݨائی ودے ہیں۔ جی ہاں۔ اللہ پاک سئیں کہیں دا محتاج نہ کرے تہاکوں، تے ساکوں وی اپݨے در دا محتاج کرے۔ آمین۔ اے وی بڑی ڳالھ ہے کہ تساں اپݨا ہک ٹھیا بݨائی ودے وے۔ آمین۔ ٻئے دی غلامی کنوں بہتر ہے کہ تھوڑی آوے، ٹھیک ہے۔ بے شک۔ اچھا، تساں یعنی کہ ہݨ اے سہی کڈھیندے ٻیٹھے وے، موسم گرمی دا ہے۔ جی ہاں۔ تے زور ہے، تے تساں وی کوشش کیتا کرو، کوئی شکنجی پی گھدا کرو، اے سارا ݙینہہ موٹر سائیکل نہ بھڄایا کرو فیاض بھائی، تے اپݨی صحت دا وی خیال کیتا کرو، سویرے سویرے لسی پی تے آیا کرو۔ اچھا، حکومت دے بارے تساں کیا آکھسو؟ کیویں اے مثلاً تساں در در دے ویندے وے، نظام تہاݙا کیویں ٹردا پئے؟ مثلاً تساں 1000 روپیہ کماندے وے تے گھر دے اخراجات کیویں ہن؟ کیا او 800 دے ہن، 500 دے ہن یا او 1500 دے تھئے کھڑے ہوندن؟ بجلی دا بل تھی ڳئے، لکڑ کاٹھی تھی ڳئی، گھیو تھی ڳیا، کھنڈ تھی ڳئی۔ بجلی دا بل تاں سئیں ایویں تھی نا، پچھلے مہینے میرا 35,000 آ ڳئے۔ واقعی؟ میٹر سڑ ڳئے۔ نہیں، واقعی؟ واقعی۔ اوئے، میٹر ہی سڑ ڳئے۔ اچھا۔ اخیر اوندے پیسے انج بھرین۔ اچھا۔ اوندے انج بھرین۔ اوئے ہوئے۔ بل کجھ رعایت تھئی ہے، کجھ نہ کجھ۔ چوکھی رعایت تھئی ہے؟ اے پتہ نہیں کتنی تھئی ہے۔ اچھا۔ بھائی کوں آکھوں بھرے۔ اچھا، اچھا۔ اللہ اکبر۔ یعنی کہ حالات جیڑھے ہن، او کوئی مزے والے کائنی۔ مزے والے کائنی۔ ایویں نا، توا گھلی تے چڑھدا پئے۔ بس شکر ہے الحمدللہ۔ ہائے۔ باقی حالات اوکھے۔ ایویں نا۔ شکر ہے بس۔ بس ول شکر ہی آکھݨا پوسی، پڑھݨا پوسی۔ ایسے ہی، اوں آکھے جیڑھے ماحول اچ جیویندا پئے، بس ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ اوکھی تے سوکھی بھاویں جیویں نبھدی پئی ہے۔ بالکل ایویں ڳالھ ہے۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ نماز دا ول ماشاءاللہ تساں پڑھدے وے، نماز پڑھیا کرو۔ تے والدین دی وی خدمت کیتا کرو، کیونکہ میں آخر دے وچ لازمی آہداں، نہ آکھاں تاں ایویں آکھو کہ میرا انٹرویو کہیں کھاتے دا کائنی ہوندا۔ تے ہمسایاں دا خاص خیال رکھیا کرو، ہمسایاں کوں پٹوایا نہ کرو۔ باقی پیار تھی ڳیا۔